بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دی ݙینہوار ہے، 6 تاریخ ہے صفر المظفر دی، 2 تاریخ ہے اگست دی اور 18 تاریخ ہے ساوݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کریندا میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ کہیں کہیں ویلے دا ویڈیو بݨیندے پئے وݙی کڈھی کڈھݨی پوندی ہے، ڳالھیں نہیں لبھدیاں۔ اڄ بھلی ویڈیو بݨاؤں کتھ تے؟ کہیں کہیں ویلے اتنی ڳالھیں کٹھیاں تھی ونڄن کہ سلیکشن کرݨی پوندی ہے، کیڑھی ڳالھ کوں چھوڑ ݙیوں تے کیڑھی دے اتے ویڈیو بݨاؤں۔ اڄ دی صورت حال او ہے۔ اڄ دی ویڈیو دے وچ ضمنی الیکشن تھیوݨے محترمہ زرتاج گل صاحبہ دی سیٹ دے اتے، اوں حوالے دے نال کجھ ڳالھیں ہن۔ اتھیں نویں انٹری ہک آندی پئی ہے۔ خوش آئند ڳالھ ہے کہ نویں لوگیں کوں آوݨا چاہیدا ہے، اے روایتی سیاستدان نہ ہوون۔ ݙوجھی ڳالھ ہے، او جیڑھی حکیم لوہا پاڑ دے پچھوں گھمݨا چائی ودی ہئی، چھری چائی ودی ہئی، تے پتہ نہیں لوٹا چائی ودی ہئی، او اڄ پٹیندی ٻیٹھی ہئی۔ انٹرنیٹ دے اتے ویڈیو بݨائی پئی ہئی، ٹک ٹاک دے اتے، اوندے اتے تھوڑی جہی ڳالھ کریسوں۔ کچے دے ڈاکوئیں جیڑھا ہے ہک نویں ویڈیو جاری کیتی ہے، جینکوں سݨ کراہیں میݙا تاں خون کھول اٹھے۔ پتہ نہیں پولیس آلیاں کوں کجھ تھیوے یا نہ تھیوے، انہیں ݙٹھی وی ہوسی۔ تے اوندے علاوہ ہک ٻہوں وݙا کرمنل ڈیرہ غازی خان دا ݙسیندے پن، راشد کرچو ہے میݙا خیال ہے کوئی ناں، او ہی خبر ہے۔ انہیں ساریاں ڳالھیں تے ایویں تھوڑی تھوڑی ڳالھ کریسوں، تساں ویڈیو دے نال رہسو۔ موسم اڄ کجھ خوشگوار آکھ سڳدو، کیونکہ حبس ہووے تے الجھن تھیندی ہے، اگر ہوا اللہ سئیں گھولی کھڑا رہے تے اتنی پریشانی نہیں تھیندی۔ اڄ ہوا چلدی رہ ڳئی، موسم کوں ٹھیک ہی آکھ سڳدوں۔ اللہ تہاکوں خوش رکھے۔ پہلے ڄلدوں ڈیرہ غازی خان والے ضمنی الیکشن والے پاسے۔ محبوب خان لنگاہ پیسے آئے ودن اوں کنے، اوندے تساں ڄاݨدو انہیں کوں۔ میں انہاں دے بارے کیا کھڑا آکھاں؟ انہیں ہک دفعہ خواہش دا اظہار کیتا کہ میں سیاست تے آنداں، میݙی رہنمائی کرو، میں کیڑھی پارٹی اچ آواں۔ میں ذاتی طور دے اتے غیر روایتی لوگیں دا سیاست دے وچ آوݨ بہتر سمجھداں۔ خاندان سیاست کھڑے کرن، انہیں خاندانیں دے ولا بیٹے آون، ولا نورہیں آون، ولا دھیریں آون، ذالیں آون، اے چیز میکوں پسند کائنی۔ عام آدمی کوں آوݨا چاہیدا ہے۔ ذہن بدلسن، لوگ بدلسن، چہرے بدلسن تے نظام بدلسی۔ اے پراݨے جیڑھے سڑے ہوئے ٹرانسفارمر ہن، انہیں کنوں بہتری دی امید گھٹ گھٹ رکھی کرو، کیونکہ اے اپݨا ہک خاص مشن گھن کے ٹردے پئے ہوندن، یا او دڳ جیڑھے دے اتے پیو ٹریا، پتر ہی ہوندے اتے ٹرسی، نونہہ ہی ہوندے اتے ٹرسی، باقی لوگ ہی ہوندے اتے ٹرسن۔ جیڑھا مختلف بندے ہوسن۔ سݨیسے کہ محبوب خان لنگاہ صاحب وی اتھوں کاغذات نامزدگی جمع کراوݨ دا ارادہ رکھدن، لیکن میکوں نہیں ݙسدا۔ ہک جوان ہے، جے او آ ڳیا الیکشن دے وچ تے محبوب خان مشکل ہے انہاں دے سامݨے کھڑے آوے، تے جے او نہ آیا تے پچھے ملخ ماہی دا سی نال ہوں اساں۔ او ہک جوان ڳیا کھڑا دکان دے اتے، اے اڳے سوڈا آلیاں بوتلاں ملدیاں ہن، چدے آلیاں جنہیں کوں سݙیندے ہن۔ او چدے کوں جو زور ݙیو ہا، او ڳٹک کریندے ہن۔ پچھے اوں آکھیا، یار ہک بوتل کھولیں۔ اوں آکھیا، گاہک آ ڳئے چا کریں، او ڳٹک کر اڳوں ولا رکھیے۔ ٻی ݙیویں آ۔ ولا ٻی دا بٹن ایویں، ترائے چار کھلوا رکھین سی۔ اوں آکھیا، مریں خیر ہے، بوتلاں چار کھلوا رکھین، بندہ ہک دا ہک ہی۔ اوں آکھیا، میں بوتل پیوݨی کائنی، میں صرف ڳٹک سݨدا کھڑاں۔ اساں ہیسے ڳٹک سݨدے کھڑے۔ بھاویں آ ونڄے حکیم شہزاد، بھاویں آ ونڄے محبوب لنگاہ صاحب۔ اساݙا نہ اتھاں ووٹ درج ہے، نہ اساں انہیں کوں کوئی ہیلپ آؤٹ کر سڳدوں۔ باقی انصر آفتاب صاحب ݙسیندے ٻیٹھے ہن کہ اساں تہاݙے نال ہوں۔ تے انصر آفتاب کنوں یاد ہے، او مائی جیڑھی آئی ودی ہئی مظفر گڑھ دے وچ، او وکیل صاحبہ، او پٹیندی ٻیٹھی ہے ٹک ٹاک دے اتے، ویڈیوز میں انہاں ݙٹھن مختلف۔ او کیا آہدی ٻیٹھی، سݨ گھنو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ایڈووکیٹ گلشن سلطانہ تھہیم، امیدوار ایم این اے مظفر گڑھ 175۔ اس وقت میرے اوپر ایف I R کروائی ہے انصر آفتاب، ایک یوتھی جو ہے وہ صحافی ہے اے are Y کا۔ اس نے بے گناہ جو ہے ہمارا سیاسی لڑائی تھی اور لوہا پاڑ کے خلاف میں نے ایک حرامی اور ایک بدکردار شخص کے خلاف جو ہے وہ ایف I R, قدم اٹھایا ہے، جس کو پوری دنیا نے اپریشیٹ کیا ہے۔ تو انہوں نے میرے اوپر جو ہے وہ پرچہ کرا دیا، ایف I R ہو گئی ہے اور پولیس بھی میری تلاش میں ہے اور وہ لوگ مجھے اور میری بیٹیوں کو جانی نقصان دینا چاہتے ہیں۔ تو وہ میری درخواست ہے وزیر اعلیٰ پنجاب سے، مریم نواز شریف صاحبہ سے، کہ میں ایک عورت ہوں اور میں آپ کی عزت کے لیے اور خواتین کے لیے اور مسلم لیگ نون کے لیے یہاں پہ لڑ رہی ہوں، تو پلیز آپ میری مدد کریں۔ اے ویڈیو تساں سݨی ہے، ساݙے وسیب دے ہک مہاندرے شاعر ہن سئیں بشیر غمخوار صاحب۔ انہیں دی ٻہوں وݙی طویل نظم ہے ہک، او بڑی اعلیٰ قسم دی شاعری کریندن، اللہ انہیں کوں سلامت رکھے۔ انہیں دی نظم دے شعر ݙو میں تہاکوں سݨویندا پیاں۔ انہیں دی نظم ہے کہ جے پرواز دے اہل پر کائنا ہوون، پہاڑیں دے چوٹیاں توں دھرک نہیں مریندے۔ جے دھرک مار ٻیٹھا تاں برداشت کیتی، اوندے بعد ݙولیاں کوں چک نہیں مریندے۔ اے محترمہ کوں کوئی ݙسے کہ توں ہاویں وکیل، تیکوں پتہ ہے کہ کہیں کوں چھری ݙکھاوݨ، چھری نال نک کپ گھنݨ، مندے کڈھݨ، ڳالھیں کڈھݨ، اے دھمکی دے زمرے چ آندن۔ دھمکی دے اتے دفعہ 506 بی لڳدی ہے۔ ہݨ انصر آفتاب مدعی ہے، ایف I R کٹیج ڳئی ہے 506 بی۔ ہݨ دھیریں وی یاد آیاں ٻیٹھن، ہݨ گھر وی یاد آیا ٻیٹھے، ہݨ مظلومیت دے اے سݨویندے پئن۔ ہݨ پولیس ساݙے پچھوں ہے تے آوے مریم نواز تے آوے نواز شریف، آوے شہباز شریف تے چیف آف آرمی سٹاف ساکوں بچاوے، نہ تے میکوں کہیں ویلے ٻدھ گھنسن۔ اے ڳالھیں پہلے سوچیندن۔ اچے ٻول نہ ٻولے اگر ڄنگھیں دے وچ ساہ نہ ہووے تاں۔ برداشت کرݨ دی اگر صلاحیت نہ ہووے تے اے جیڑھے ٻکھ نہیں مریندے۔ ٻیا او ٹیم آئی ودی حکیم شہزاد دی، الیکشن کمیشن ڈیرہ غازی خان دے دفتر دے ٻاہروں ویڈیو بݨائی پن، بورڈ ݙسدا پیا وچ کہ اساں سئیں اتھائیں حکیم صاحب کوں انیندے پیوں تے او جیڑھا ہے آ کے اتھائیں الیکشن لڑݨا چاہندن۔ او الیکشن جیڑھلے تھیسن اتھائیں ولا ویسوں۔ اتھاں الیکشن لڑدے حکیم صاحب تے اساں آئے ودے ہاسے حالات و واقعات دا پتہ کرݨ۔ ہݨ پتہ نہیں صرف ویڈیو وی بݨدی ہے یا واقعی حکیم صاحب اتھائیں دھو کڈھویندے پن۔ آون سئیں، یا تاں کم اوہو تھیسی پچھے او جیویں ہتھ لا کریں ݙیہدا ودا ہا بھلے او ہے یا او ہے۔ اللہ رحمت کرے۔ حق ہے سئیں انہاں دا، جمہوری حق ہے، آون لڑن الیکشن۔ میں کچے دی کل ڳالھ کریندے پئے ہاسے، جیویں ݙسیا ہمی آئی جی صاحب آئن، شہداء دے جنازے دے وچ شامل تھئن، شہداء دے قبریں تے پھل رکھے نے، ورثاء کوں جیڑھا ہے نا کمپنسیٹ کرݨ دے وی اعلانات کر کے ڳئن۔ اساں سوچیسوں، اساں حکمت عملی ترتیب ݙیسوں، مربوط حکمت عملی نال انہیں تے حملہ آور تھیسوں، انہیں کنوں بدلہ گھدا ویسی، پریشان نہیں تھیوݨا۔ ایہے اعلانات کر کریں تشریف گھن ڳئن۔ میں او پکٹ ݙیہدا پیا ہمی، جیڑھے پکٹ دے وچ نوجوان ٻیٹھے ہن، ڈیوٹی کریندے پئے ہن۔ یار افسوس تھیندے، افسوس تھیندے، انتہائی افسوس کہ ہک اتوں چھپری جہیں ہے، اوندے تلے نوجواناں کوں ٻلہائی ٻیٹھو کھلے میدان دے وچ۔ او میں ہک جاہ دے اتے پڑھدا پیام، خوبصورت ڳالھ جوان لکھی پیا کہ ہک بلا آندی ہے شہر دے وچ، بادشاہانہ دور دے وچ۔ بادشاہ کوں ݙسے نے بلا آندی، اسیں او بندے ݙو چار لازمی روز کھا ویندی ہے، تہاکوں نہ کھا ونڄے کہیں ویلے۔ بادشاہ ولا اعلان کیتے کہ شہر دے چوک دے وچ اتھاں چار پنج غریب آدمی ٻلہا ݙتے کرو، بلا اوسی انہاں کوں کھا تے ولی ویسی، اساں محفوظ رہ ویسوں۔ اوہو کم کیتی کھڑی ہے پنجاب پولیس کہ نوجوانیں کوں یار ٻاہروں ٻلہا ݙیندو کھلے ہی دے وچ، تاکہ دہشت گرد آ کریں آسانی نال انہیں تے حملہ کر سڳن۔ انہیں کوں ہک دیوار ہی نہیں وے محفوظ ذریعے میسر کریندے کہ ہوندے اندر ٻہہ کریں تے او اپݨا مقابلہ کرن دہشت گرداں دا۔ انہیں کنے راکٹ لانچر ہن، جدید اسلحہ، 40 بندہ چھٹا ہے انہیں دے اتے۔ او پنج ست آدمی بیچارے کر ہی کیا سڳدے ہن؟ انہیں دے وچوں ہک ݙو نوجوان اڄݨ تاݨی کنوارے ہن، انہیں دیاں شادیاں نہیں تھیاں۔ جیڑھے پیو ماء اولاد کوں سہرے پواوݨ دا سوچیندے کھڑے ہن، انہیں دی میت دے اتے پھل رکھݨے پئے ڳئن انہیں کوں۔ ایکوں گھٹ تکلیف دہ ڳالھ ہے؟ ہݨ کروڑ، 1.5 کروڑ یا 2 کروڑ فی آدمی کوں کمپنسیشن دی مد اچ ݙیسو۔ ہیں تاں میݙا خیال ہے کوئی ݙاہواں حصہ ہیں رقم دا جیڑھی ہݨ نوجواناں تے خرچ تھیسی، اوہو کوئی معیاری پکٹ، کوئی مورچہ بݨا ݙیوݨ دے اتے خرچ کرو ہا تے اڄ اے نوجوان جیندے ہوون ہا۔ سوچݨ دی ڳالھ ہے۔ لیکن پولیس دا مورال اے ہے، ڈاکوئیں دا مورال اے ہے، تساں آپ ویڈیو ݙیکھ گھنو۔ کوں ٹپے ݙتے پئے پولیس والے کوں، سارے کوں قابل نہ ورسے، فلانا نہ ورسے، اساݙا مرݨ جیوݨ ددو دے کٹھے، کوئی دشمن تھیا، کوئی پولیس تھیا، انشاءاللہ۔ ہک پورا آیا خبر پیسے مشین دا ٹھاکا نہ تھیسن، چھڑا لینچ نے دا برسات ہوسی گولے دا، انشاءاللہ۔ اے راشٹان دا میں نواں منگایا، ٹھیک ہے نا، اڄ پڄ ڳیا، اللہ خیر کرے، صرف پولیس دی انتظاری ہے۔ ہݨ ݙیکھدے پیوں پولیس کݙی آندی ہے پچھے، انشاءاللہ پولیس کوں صرف گولے دے اتوں گولا لڳسے، گولیاں نہ چھٹسن۔ ضلع رحیم یار ٹپیں تے لڳا ودے مخبر نے تے آوے، میں انتظار ہے۔ انشاءاللہ ہک واری پتہ لڳ ویسے میدان دے وچ۔ خیر کرسے، وقت ݙسیسے، دشمن کوں ٹائم ݙسیسے اپݨا ہی۔ چھڑا آشتاں دے دی برسات، لینچریں دی برسات۔ ہݨ ویڈیو ݙٹھی وے، انہیں دا مورال بلند ہے، او ڈاکو ہن جیڑھے انہیں پولیس والیں کوں شہید کر کے ڳئن۔ مسلح تھی کے، بڑے بڑے ہتھیار چا کے او ویڈیو بݨیندے کھڑن، اوہی اپݨے عزم دا اظہار ولا کریندے کھڑن کہ ہݨ جیڑھا ہے گولی نہ چلسی، ہݨ راکٹ لانچر ہوسن، ہینڈ گرنیڈ ہوسن تہاݙے اتے۔ یار، افسوس آلی ڳالھ ہے، پتہ نہیں کے تک، کوئی پتہ کائنی کے تک۔ ویندے ویندے او راشد کرچو آلی ڳالھ رہندی پئی، میکوں بھلدی پئی۔ اے ہارڈ کور کرمنل ہن، ٻہوں سارے مقدمات ہن انہاں دے اتے، کوڑے سچے اساکوں انہیں ڳالھیں دا پتہ کائنی۔ بہرحال انہیں دے ذمے لڳے کھڑے ہن اے جرائم جیڑھے ہن۔ تے اوں جوان دیاں میں کجھ ویڈیو ہی ݙیہدا پیا ہمی ٹک ٹاک دے اتے، او بڑے کھلے ڈلے انداز وچ تھریٹ کریندا ہا، لوکیں کوں دھمکیاں ݙیندا ہا، دھیریں بھیݨیں وی پݨدا ہا انہاں دیاں، ٻئے پتہ نہیں کیا کیا کیتی ودا ہا۔ بہرحال کل او گرفتار تھی ڳئے۔ میں تے ایکوں سمجھداں کہ اوں آپ گرفتاری ݙتی ہے، جبکہ دعویٰ اے تھیندا پئے کہ بی ایم پی اونکوں ونڄ کے ڈرامائی انداز وچ گرفتار کیتا ہے۔ بی ایم پی وی ہئی پئی، پولیس وی ہئی پئی، ادارے وی ہن پئے۔ اونکوں پہلے گرفتار کر گھنو، اے 50، 60 ایف I R یا اے کرائم کرݨ دا اونکوں موقع نہ ݙیو ہا۔ ایندا مطلب ہے ہݨ اوں آپ ہتھ ڈھیلا کیتے تاں تساں اے پٹکی ٻدھی ہے۔ قرآن پاک دے اتے حلف ݙیندا پئے کہ میں جرائم دی دنیا کوں خیر آباد آہداں۔ نوجوان آدمی ہے، ینگ مین ہے۔ اگر اوندے دل دے وچ راہ راست تے چلݨ دی اللہ تعالیٰ نے کوئی ہدایت پا ݙتی ہے تاں تساں وی اونکوں موقع فراہم کرو۔ ایں چیز کوں ہݨ کلوز تھیوݨا چاہیدا ہے کہ جرم جیڑھا ہی کرے، لکھ راشد کرچو۔ تے ایویں ایف آئی آراں دے انبار لڳ ونڄن۔ اونکوں موقع ݙیو نوجوان کوں۔ ایجھے نوجوانیں کوں موقع ملݨے چاہیدن، اگر او راہ راست دے اتے آوݨ چاہندن تاں۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، خوش رکھے، تہاݙے مال، رزق، جان، شان دی خیر ہووے، جتھ وسدے پیو خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔